الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. جوانان عزيز كل سامعين محترم كل إن شاء الله على سيدنا بيان من البيت درس كل جاسنا ماه مبارك رمضان نو مدارس روزه احکام کل بیان به ایت کوشش بود جناب چی توضیح المسائل آیت الله العظما سید علی سیستانی فی اپ توضیح المسائل نا روزه احکام کل بیان بود والا کسل بود روزه شرانا مراد تو دوئن کے خدای خوشنودی اور خدای دنو اظہار تزلزل فری انسان آزان صبح سینا مغرب تک دچی سبگیت مشرانا دچی دول زلہ بیان گویری پرہیز بیائیت پوئن نیت نیت باری نو کسل بیوت کہ مسئلہ نمبر 1531 نو انسان فری روزی نیت پوستنی نو گزرائی آئیت پو یا مثلا زر بایت پو کنگا حسکے روزا دوت زرے واندیو ضروری مین تو یا مثلا زر بایت پو کنگا حسکے روزا دوت زرے واندیو ضروری مین بلکہ خو روزا دو پیتی ارادہ بایت پو کافین کی خو بارگاہ الہی نو خوری زلہ بھی اظہار فرے آزان صبح سینہ مغرب تک گھات دن لس چی نبیہ کے نبیہ تو کہ دل اس مشرانا دے چیز مانی کیونکہ کا روزہ باتی ہوئے اور تو یقین حاصل بھی آئیت تو فرے کہ دے تمام وقت تو بینو کھو روزہ دکھ سے ضرورت تو یقین حاصل بھی آئیت تو فرے ضروری ہے کہ کچھ دیر آزان صبح پچھے سے دنو اور کچھ دیر مغربی زلہ دل اس کنے منی کیونے تو بشیرانا پر حیث بیوس کہ دل چیز کنے دل اس کنے رضا باطل بھائی رہے مسئلہ نمبر 1532 مکسر بیوت انسان رمضانی ہر چھن ماہ دو بھی اگلے جا کو بھی روزی نیت بیا یلت مسئلہ نمبر 1533 رمضان میں روزی نیت آخری وقت تو دے سوچی پوئی فری کی خو توجہ ہی دی آزان صبح پچیسا دنوئین یعنی آخری وقت تو آزان صبح پچیسا دنوئین یعنی احتیاط واجب بھی بنایا سے ضروری ان کی آزان صبح وقت پینو جب خو پرہیز شروع جانا دو افینو ارادہ نظرہ سے دو پر وسط چاہے دے ارادوں ناخود آگاہ طور پر اس کے دل میں کہیں موجود ہو مسئلہ نمبر 1534 گاسو چیز سی دل لسچی مرینو کہ دل اس مووی سے روزو باطل میری دو افینو دسو چکو گمالا گیو افینو خاصا مستحب روزی نیت بیائیمت اگرچی مغرب گو پچیسا کم وقت کھان خرائیون نسی دو افینو کو مستحب روزی نیت بیسنا کوئی روزو صحیح مسئلہ نمبر 1535 مکسر جوت گاسو چی رمضان روزو انو اور یون چوفو واجب روزو انو کی دو واجب روزو انو کی دو جاق و معین وری روزی نیت مبیا آزان صبح پچیس دنو نیتان سو تک اگر خو زہر پچیسا پیشن پچیسا دنو بیدار گی اور خو روزی نیت بیک دو افینو خو روزو صحیحین اور اگر خو زہر زل بیدار گی یعنی پیشن زل کھولیں چھرو
azan subah bacı sko durun gitse duksana zohar il zala bedar ki dava filo zaruri in ki ihtiyat bençinu hormat-ı mutlaki niyadi ka baki jale baki hesu roza batil vayt bir de çiz kul mişrana strun sadup de çiz kul manino makyon or diyaj japu bir rozo bir kazapu samalino kyon. Mesela number 1536 in kasar agar gas uchi qaza ya kafari roza duat samdar na dawa fin zaruri in ki khosi de rozo muayyan bios. Mesela niyat bios ki na qaza ya kafari roza duat zare. Lekin ramzan mo diniyat to ya to zaruri in ki na ramzan roza duat zar zarbay to ضروری نہیں بلکہ اگر گاس چگلا علم مدوک وزن مدوک یا جرس و حدوک کہ رمضان نظر بیت تو اور یا روزہ چگی نیت ہی کھا کھو یا روزہ چگی نیت بے دو اپنے نکان سب کھے روزہ رمضان روزہ شمار گوائی پین. اچھا نظر اور یونس و فو روزه اونو نظر اور یونس اوف روزه اونو نظری نیت بیاید تو ضروری مین. و صلی اللہ علی محمد و آل محمد. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم.